تماشوانین هیجا گنم یک جه yani işte herî giring bi nemayî ji bo ya boriya Rojavayê Kurdistanê ye. Babeta genim ku rêveberiya xwe ser biryar daye ku rê nade cotyar merhemê xwe bifroşin hikûmeta Sûriye û ku nirxê genim li cem rêveberiyê 315 lîre ye li cem rejîmê jî 400 lîre ye cotyar jî gazinan dikin. Li ser vê babetê Ekrem Hiso cotyar û berpirsek berê li rêveberiya xwe serde ji bajarê Dirbêsiyê gel min e. Dembaş kekê Ekrem kekê Ekrem ez ji wê pirsê dest pê bikim. Gelo mafê rêveberiya xwe ser heye bi vî nirxê got dayî ji cotyarên Rojavayê Kurdistanê re bêje tu nikare genimê xwe bifroşê hikûmeta Sûriyê. Spas ji bo te berî ez bersiva vê pirsiyê bidim. Îro dolar li sûka Şamê hat girtin li ser 2500 lêrî. Her wiha 400 lêrê hikûmeta Sûrî a rejîmê a nirxê genim daye nemaye pere. Her wiha 315 jî nemaye pere. Rêveberiya xwe ser ti mafê wê tune xelkê firotina genim ji hikûmeta Sûrî xedexe bike lê gerek çareserîkê peyda bike û ev çareserî gerek bi lez peyda bike ji ber mûsim li dar e şewat pir e şewat û agir pir e rewşa xelkê a nefsî û a fikrî ketiye rewşek pir xerab. Her wiha me qedexebûna dana genim ji rejîmê re ne çareserî ye. Ji ber cotkarê me îro bide rejîma Sûrî jî bi 400 lêrî îro 400 lêre nake 12 sent li ser 2500 lêrî dolar bûye 2500 lêrî saet 6 îro saet 6 êvarî li sûka Şamê ser 2500 lêrî hatiye girtin. Her wiha çareseriya mezin net girtinê de çareseriya mezin gerek rêveberiya xwe ser divan dirwê abên de divan çelo hey saeta de gavnî mezin bavê biryarî bi ciret bide ki karibe xelkê Rojavayê Kurdistanê ji alî genim de ji alî ce de ji alî muwezzif û mamûrên rêveberiyê de ev rewşa fikrî û cenî serraz bike li ber wan û her wiha rewşa giştî ji Rojavayê Kurdistanê istiqrar Kekê Ekrem ger vê pirsê ji te bikim niha rêveberiya xwe ser 315 lîre destnîşan kir rejîmê bi hîn 24 saet derbas nebû bûn wekî 400 destnîşan kir. Lê bi rastî derfeta rêveberiya xwe ser nîne got bêje ez jî dikim 400 yan jî 400 hinekî zêdetir ku bikare cotyarên Rojavayê Kurdistanê jî dilxweş bike û di rewşa civatî de jî bikaribe rewşekî aram ji bo Rojavayê Kurdistanê peyda bike ji bo cotyara ji bo bazarê. Berê mamosta berê bişa şemiyê rêveberiya xwe ser nirxê genim kir 315 dîrêk dir û yekşemiyê kêmî 24 saeta rejîma Sûrî kir 400 lêrî. Ev gava bilez ji bo nirxê neh jî genim re gavek siyasî bû biryarek siyasî bû ji rejîma Sûrî. Her wiha îro nemaye mesela pere û imkaniyet û derfet hebin tin nebin. Îro rêveberiya xwe ser di şerkî siyasî de diriya genim re bi rejîma Sûrî. Çi derfetê bin destê rêveberiya xwe ser de hebin û ez bawerim henin gerek îro بعقلكي سياسي بعقلكي مزل ذي بياري بنره وبرسفك سياسي بدار رجيم سوري وخلك روجافاي كردستان وباكور رجلات سوري جبه الوزيا مزن درخه درفت امكاني هي الجمهوريه فبريا خسر وادبيجم جرك بنرينك برفرتر وبقاضك بلاسترجي قاضا رجيم بابي وده نرينه مزن بده جبر ايرو رجيم سوري نقلم ذكره ايرو روس جنم رجيم سوري ذكرن جبو قانون قيصر بشكينن هر وها قانون قيصر كاش كان عند جالي روساره دريا حوال بندي رجيم سوري وريفبريا خسر بشكي كيكي اكرم نها بله كيكي اكرم چندين هفه بني ماذا لقال بريز سلمان بارودو گو برپرسیاری یکم روشا دستیاب و ریو چاندنی جی هر بريز بارود از نشان کرد کو پیوندی لگل جوتیاران هنه و يعني بهای گنیم الگورا پیوندیاب جوتیاران را دست نشان دکن گلو پشتی دست نشان کردن 400 لیره این سوری جالی حکومتی و تو حفدیتنین جوینین ریوبریا خسر به جوتیاران را جون ندان ایوا آگاهداریا و اشتشتکی وسا هيا قالوا كذا دباوري
دباوریا دا مده تجواد بجودکار نهات سندن جواد سر استام سازیان ریوبریا هات سندن لی ایرو روشا روجاوای کردستانی و باکر روجلات سوریه 2020 روش جدای سر 2019 هر وها بریارا گنم نبویه بریارا جودکار کی یا بریارا بریز ماموسا سلمان بارودو برپرچیار دسته آبوری بریارا گنن بویه بریارک سروری سیاسی ریوبری یا بشکه سركبه جبوفيا ويقالك مرم نقول يعني برجرانيه ندى علي براو ندى علي نرخين جنم وتكليفا جنم ايرو ابريارا سياسي اسيا دي جري بريا قصر دسر هر كثيره بريقشا جودكاري وروجافاي كردستان خلاص كشفي الوزيه وبرسبك توج ددار وصاو ددار رجيمه كبريارا ريفبريا سياسي بريارا سياسي ريفبريا قصر نابه كي اكرم ام دفي بلي كي اكرم نها دفي مروف الجورا راستيا بازاري جي تفبقري راستيا ستركتورا ابوري كو حيجي تفبقره نها روجافاي كردستاني $1 نرخی 2500 لیره در با اسکری ایرو وکی کو پیامنری کردستان 24 دست نشان کری تب خوشی دست نشان کر گل شامی 2500 جی در با اسکریه که اکرم نها گاوا کو $1 2500 در با اسکریه تو به 400 لیره جی گنم بفروشه روشات یا آبوری در روشکی نباش و روشکی دراستی در خراب به ریوبریا خسر وی روشا آبوری روشا کسایتیا کرد جواتا کرد لروجاوای کردستانی گلو پیوست ناکی گو بگره برچاوا کو نکوی وی آلوزی و روشا خراب ده سپاس ما مستا پرسک پرگرینگاش بر ویهاوی ایرو ری با کر روجلات سوری و روجاوای کردستانی ناکوه بن قانون قیصر الا دریا پره سوری ده دریا عملا سوری ده هر وها حتی کاربه وی آلوزیا پره سوری و اب 400 لیری و 2500 لیری چارسر بکه گرک ری ببریا خسر ببریارک جدی درخه و دولار بکه پره فرمی لروجاوای کردستان و باکر روجلات کردستان جسه سببا اولا دولار وقتا ببه دانو سندنا معاشن مامورن ریوبریا خسر نرخين هرشي الريفبريا لروجاوای کردستان چه دبه دانو سندنا ریوبریا خسر وملتين روجاوای کردستان باکر روجلات $1 به هر وا استقرارك نفسي چه دبه اب یک جالي کی آلي دواوي خلق وتجار وبادرقاني وصنعة وإخذي صناعات ومعامل ويجي شامي وحلبي ورن بري وقبضن روجافاي كردستاني وباكر روجلاتي سوري أساسيا برسفك سياسية وكاغتك سياسية جري بريا خسر جري ما سوري له جري ما سوري دي بجا اسكار ملتي بباريزن تكرك عربيداني اعترافي بمركي حتى ليرا سوري داخل ميداني يعني لا ادي دولار بدمو بسينمو ادي روشا بوري وسياسي وروشا جواكي من روجافاي كردستاني وباكوري سوري بشارسر بكم دريا دانو سندنا بالدولار كي اكرم نهاري وبريا خسر بري ما فرمو كي حكومه إيرو شار حكومة لسر جغرافيات سوريا هن لسر عرض سوريا هن حكومتها انقاذ قريداي جبهة النصرة الاتلبة نرخي جنم دست وشل $1 درخستية حكومتها مؤقت ائتلاف سوري معارضات سوري دست وبس $1 درخستية رژیم سوری کریه 400 لیره رژیم حکومت سوری شامی ریوبریا خسر 315 لیره يوروها نرخين هري كيم ريفبريا خسر وهري زنجير دي سوري ده ريفبريا خسر هروا قالك ريفبريا خسر نرخي جنن $1 درخه ند بنيا $600 ده درخه كاربا روشا سياسي وروشا فكري وذهني وجواكي وروشا ابوريجين روج افاي كردستاني وباكور روجلات سوري چارسر بك وبهله اب خاكنغاريا باكور روجلات سوري ببدري جامو كسر سوري رك كورن كاربكن ورن بربب واريوان بله سپاس اکرم حسو جوتیارو برپرسک برید ریوبریا خسرده گوش باجاری در بیسیه تلگلم